شا درای قسمه مول دای چې پاورستا طرف د پنه په طرف شای کو مشت سه خوري اول دو مچای چې ګوبین کو مشت سه یو خوري دویام د چرګا چې یو کو مشت سه یو خوري دریام شای کی می دای دا کو زنا کوم رغلم السلام علیکم ملګری زین نذیر خان بیا رغلای نن ریاست پارکتا چې میش د پاک غازی بریانی له طرفه گفتینر وړی دی سپینساری ورشته مخمخ صدر ولا کچا گفتینر نه وګټل مش په خلګه باندې سولینه کی کچا گفت وګټه ان شاء الله داسې بریانی به ورکاوی چې دای کلا وتا جوړی او کلا وتا خوندی می شریری په خلګه باندې سولینه کی کچا سول حال کر سای ملګری مصرف کی مراشه دای وجاهت ګل ډیره مهربانی ای کی السلام علیکم شیخ بار بار تا دا دم را وړ وړ کی په ما زر نه وتل پخ تا بار هغه دو شبار بار نه دی شو خو یای چې رغ وای خپل نوم مبارک تر تا وشایا نور اسلام نور اسلام اتی شي کاروبار کې معنا می کو دلو سپ کې چار کې چا خو وی دای لا رای چلاوی کا جوست نه لا رای دا دل لاره مرای دا غنستا خو دلو سپ کې مې دی راکو شامیش خو سول وړا کا حال دکو داسي بریانی در کا و چې خله چار پټ تو پوي طرف طرف کو مشت سے چرگا جی کو مشت سے اخری ادریام شاہی کی می دائی السلام علیکم سلام سنم دادائی خالد خالد بھائی سما سوپریت مسرکت ہونے سے ڈر مولا اچھا تم اس کو یہ سول رو وڑا دے حال بھائی کے اے وہ انشاءاللہ آ کیم شاید ہے چہ دلار گینا جوڑ دے ہو یار نہ پبالی جی یارا یارا سوچو گا سوچو گا یارا گانا یارا تھاڑی ہوتا اٹھا گا بالکل اس وقت میر بالکل دے دتا انعامات اور کبھی دای چہ کیما تو بالکل حق دور دای حق دور دالے جی جی مل گری ہلتا میں زنا مل گری میں دکل چونٹ یو شاہ جمعے کڑی دی خدا خبر چا غادی کاندور بہ سمرا بتا خوش ہوئی السلام علیکم جی وعلیکم السلام اے کیم جی اے یرا مردان یو مردان نہ روغلی اے او جی مردان نہ بیا کوئی ڈیرا رے گا تا ون مل گری پئی وزے اے او ٹول یو دی یا شاہ میش کو یہ سول روڑا دے کا حال دکنو انعامات در کوی بریانی در کوی صحیح دی جی ونی نتا بدار اے سول دا گدای چ درے قسم زنوار دای چ پورست پشا ترا بندے سامان کئی منگتا سے خرو اول دا موچھائی چو گوبین کئی منگتا سے خرو دوائیم دا چرگا چا حگئی کبھی منگتا سے خرو ادریام کم چھائی دے چھ پورست ترابی کئی منگتا سے خرو دادیا سو خیر سوچ پو گا کنا ٹول مل گری سوچ پو گئی تو کئی ہوں گے خرو نو وا ہوکتا پئی گئی کنا ہو کنا وا ہوکتا پئی گئی او شاتا چ کم چھائی کئی شاتا جی پکونا باندھی کئی کنا مطلب جی ہاں بس شی جی انڈا ہوئی انڈا ہوئی جی تراب کیم شای کو مشت چوکری اول مچای دو گوبین کو مشت سے خری دوام دو چرگا چیا کو مشت سے خری دریام شای کی میرای دریام یار اسو وجا لش کی سوچ پوا کا جی سگریٹ نا جی مول دای چای گا سولی خطو دای شاخ نرا شری جی مش پتہ خال گبن پشتن کی ڈے چلا روغلی مل گری ہلتا جنا کا سن پپی سی سرا نستی السلام علیکم وعلیکم السلام سڑی ماشو سڑی ماشے کا چ زونتا موچلا بالکل یار ہو پی دی چ پیا نا جی طرف نہ کی جی اورست طرف پی یار مو تو دماغ سے پیر سے
سوالی صحیح دا خیر تو سلر کس عمل کری تا نو باجی کو نا پ سول زون تے پے کا کنا پ پے میں کدا بن دماغ نو ڈرے میرے بھائی دا تے پیپسی کام ور گا وے مے دی کم زری دی تے وگ سا سن من لگیا دا ڈرے میرے سن میں جے مباشر مباشر تو شای کے تے شان تے شان کے وے شاہ اس مش سول در بندو کی کا شیر میں تے شای دس داری شیر شیر تو وے دی شیر دا وطن دا حیستون نو لگیش لوم خدا چا دا خلی فریاد می فکی وجنی ستا دا جون در تا پلان دا زالا گیا و رجا سو خدا ستا دون فکی وجنی زوانی لاد وست پسترگی که لمبی نساتی نور زدون نو خریار زرفی خوره نساتی دا های دا اکسر میرا بزر لمبی ولی که سو خو پردو حلک دا کسم ریحتی نساتی تر سو چستا پا کسو که ناس تیم همین نیم ممینن حلک پس هره گزی کسی نساتی دلتا که دیر زدون زحمودی تا کرونا وڑی دل بس واوا دیر مربانی تھاڑی بھی تو ہوئے زبردار مال گھری ہے داغا جی کیما دکانا یہ موشو گھڑتر شوائٹا زکا دستا کڑا دائے دیر امیر بنی داغا اخلا دامیشتو تا پہی نامات شے دیر کا زکا چے غریبات تای دا غوٹ پیسو آئے چے لشکے غوٹ شے پوگی دے ون سادا ون سادا دیر امیر بنی مال گھری ہے میشکو یہ سول رو وڑائی دائی کا حال دکا یہ نامات دیر کبھی شاہاں دریکس ممول دای چی پا ورست تراب بند شای کو و میشت سی خوری اوال دو مچای چو گبینو کو میشت سی خوری دوایام دای چرگا دو چی یا او کو میشت سی خوری دریام شای کی می دای دریام شای هم جی دیر ساو کا سول دای خود تو سنا سخ شوائی دای ممبر آتا شای ممبر آتا شای نا او خو جی کما دو پا لند تراب پای کو کنا دا پا روستی بود بل ترائی دی ڈبل نہ پشتنا وہ کہتا سر تھا سر کا نا ہوتا پتہ لشکی وشایا تو بیا ہوتا ریپیٹ کا بیا دیتا وشایا اوال دو کسے مچائی چی پاورستا تراب گوبین کو مشت سے خوری دوائیام دو چرگا چی پاورستا تراب وی آو کو مشت سے خوری ادریام شای کی میدا چی پاورستا تراب یہ کو آم وشالا ملامت نشیر جی چرگ خیر دا نشتا تو شای دی چرگ خیر چرگ خیر دا چرگ ٹیو یاد آئی میرا مہربانی مل گری ہے مزر اپ کی مراش دائی و جاہت گوال میجی تسن دا خدای پا منی غڑی ترکلین کی ویڈیو پر ہم پلوی خدای سپورو